مجھے ایک سوال ہے، اسن سوال نے بلکہ شاید لتین دعائیں، چونکہ سوال یہ وسط ارت کہ میں برات شم بزان ارش مردمی کسن کسن دعائیں شم یاد پہ کم بزان تھا کہ ای وسط اللہ سبحان تعالی آسانی بکم. اور سوال ای باز سے تو کہ کی مسجد تو کر رہو گا اور مسجد سے درائے گا دعا چی ایک کی وابا اور وابا چ بیدار بھی مردن دعا چی اور دے کی سفرا رہو گا اور سفرا چ واپس لوگا رسگے شنی دعا چی. جی محترم، مسجد داخل ہو گئے ایک آداب ہمشن کی مردم مسجد داخل بھی ساری عبادتیں ہوتی راستے فائدہ داخل بکن جا. اور ہمیں دعائے بوانی کہ اللہ مفتح لی ابواب رحمتک، اللہم افتح لی ابواب رحمتک، اللہم افتح لی ابواب رحمتک، اللہ ہوتی رحمتانی دروازگا فرما فچ بکن جا. اور فدا درود بوانی اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلی تعالی ابراہیم الی آخره. ہمیں اوڑا مسجد چی درک اول ہوتی چپیں فائدہ در بکن سمجھنا جی. او ہمیں دعایا بلو ٹھیک اللہم انی اسألوکا من فضلک جی. ارچہ کہ اللہ تعالیٰ فرمانی وَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِن فَضْلِ اللَّهِ. وقت ایک شما اللہ نمازا کی فارغ بے گوڑا اللہ فضلہ انہیں اللہ رزقہ تلاش بکنے مانک چی نمازا درکان ضرور من دکانا روان پوتی جی. کارا روان پوتی ڈوٹیا روان تو ایدہ مشان اللہم انی اسألوکا من فضلک، اے اللہ من تی فضلہ سے تو سوال کرنے فضل تی سمجھا ہمارے رزق کی ہم کار ہیں آئی خیریہ سمجھانا کہ اللہ من آئیہ نصیبہ بکن جا. اللہم انی اسألوکا من فضلک سمجھانا اے مسجد در آئے گے دعائیں ہمیں اوڑا وفسگ ہے سمجھانا دعا اور چی وفسگا فائدہ آئے گے دعا ہم چل اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت ہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم سمجھانا اے دعا وانتگا ایک کشن کہ اللہم باسمک اموت و احیا یکی ہمشی سنت کے مردم وفسی اللہ نبی صلی اللہ علیہ وسلم ساریہ وہتی راستیں کشا وفتا وہتی دست وہتی سمجھنا راستیں ایر کتا و ہم سر وفتا نو پدا اوڑا لیٹتا گو یہ طرف و آطرف بل شروعات راستیں طرف کتا اور اللہم بے اسمی کا اموت و احیا اے اللہ گو تی ناما اے موت اے واب یک قسم موت ہے سمجھے نا تئی ناما گما وفسان و فدا فاد کایا وقت کے سمجھے نا چیتی نوما وابا فاد کے وفسی اید آیا بلوٹی اللہم بی اسمی کا ربی وزعت جنبی اے اللہ گن تئی ناما موتی جنبی کش نے ایر کتا و بکا ارفعہ و تئی واسطہ فدا ما شیچست کنا یعنی ایواب ہوں یک اللہ بندگی بات ایک راحت خدا شکر ہے تو تی روز مر رہا ہے کار کتے گا بندگی بات کتے ہیں کم وفسے اللہ نبی فرمائیں تو عشاہ نمازہ جماعتہ وانے پدہ کائے وفسے اور این یہ تک مصحبہ جماعتہ روان ای پورا شپ ایواب تی اللہ پر نمازہ گوازین نماز ثوابت رہ دا بشر تک تو جماعت نماز عشاہ جماعتہ وانتا پدہ فجرہ ہو روے جماعتہ وانے و بکا عرفہ اللہ گن تی واسطہ فدہ ای جسمہ مچست کنا فَإِنْ أَمْسَكْتَ بِنَفْسِي فَرْحَمْهَا اے اللہ اگر تو منی واو تو کا منی نفس کشت روح واپس نبو تو اس طرح ہوتے رحم بکا شی مغفرتا بکا اس طرح رحم بکا وَإِنْ أَرْسَلْتَ فَحْفِظْهَا اگر یہ روح تو فدا واپس آور تو ماں کتما فد رہے تانگ رہا شی حفاظتا بکا بِمَا تَحْفَظُ بِعِبَادَكَ الصَّالِحِينَ ہما چیز دیکھتا ہوتی نیکین نصالحین بندان حفاظتا کرنے تو منی ہم حفاظتا بکا اے دعائیں اے دعائیں تو بکنے پورے روچا پدا اللہ تعالیٰ شفا ہو تو خراب ہیں واب نگن دے مصیبت ہوتے اس طرح شفا نیت ہیں دو مشنک تو پدا اللہ تے روح واپس کو ترہ حفاظت کا مرچی مچے حفاظت نہیں سمجھے نا ما فاد کائیں ما نماز نہ کریں فاد کائیں تمباکی دپاکو سگریٹ کشے چاہی ہوا سمجھے نا مات کشی بیماتا جلدی ڈوٹیا رو گائیں وانگا رو گائیں کالجا نمازی نہ کوشو یہ اوڑن دعائی نوان گاڑیا اس کی ڈنڈ بو جا گئے سمجھا نا دگری جتے یا دگری کشتے یا وات کشک بو فرچا تربیت نہیں لوگ تو کا پیغمبر دعایاں سریا وقت دعا تو لوٹے تے ایمان مضبوط بھی تو تارا یک تئی دل تو ہمیں کہ میں یہ دعا لوٹتا ہوں یک رب یہ فابند ہاں اور امن ایک حفاظت کنو کے ہست اور ہمارے یہاں چک اللہ نبی فرمائیں تو وقت سمجھا نا سواری یا سوار بے گاڑی یا ہوشترے سمجھا نا کجام سواری ہے بسم اللہ توکل تو علی اللہ لواق چی درکا ہے بسم اللہ توکل تو علی اللہ ولا حول ولا قوت الا باللہ گاڑیا سوار بے
سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. لوغا داخل بوتي بازار داخل بوتي اللهم إني أعوذ بك بكلمات اللهم إني أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. همي ورا سفر دعا من دراج سفر يا روا سمجھنا گاڑی سرا یا جہاز سرا کجا سفر یا روا حفاظت اشان تو وانے تو اللہ حفاظت تو کا ہے ترا ہج قسم مصیبت نگی نہ ترا راہ اف سی تن کت کا نہ ترا دے دوزی تی دیما اللہ کاری اگر دوستی دیما بھی ترا نہ گیندی تو دعا وانتا بل یقین بلے یقین بھی اللہ سرا سمجھنا فضل وانے اللہ بندیا بکنے دوزا تی راہ بستا کما ترا دوزی کنا مالو کا پھڑ گائے تو چمائی دیما گزے ترا نہ گیندی جی سمجھنا اچھی بسم الله الله أكبر الله أكبر الله أكبر سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون. اللهم إنا نسألك في سفرنا هذا البر والتقوى ومن العمل ما ترضى. اللهم أنت الساهب في السفر والخليفة في الأهل. اللهم هون علينا سفرنا هذا وطئ عنا بعده. اللهم إنا نعوذ بك من وأثاء السفر وكآبة المنظر وسوء المنقلب في المال والأهل. اے دعایا تو وانے درکا ہے اللہ تعالیٰ چی ہر وڑے خرابے منقلبہ چی ہلاکتہ چی خرابیت را اللہ تعالیٰ بچاری نہیں اور انگو فوش فدا تی اہل و آیال ہم اللہ تعالیٰ حفاظ بچک تو تی اہل و آیال ہو اللہ طرف حوالہ داتن اشانی فاس تو اللہ کن تی اے اللہ پیغمبر ہمارا گوشتن اللہ گوشگائیں پیغمبر زبانیا اللہ گوشگائیں پیغمبر زبانا چی ایشان سمجھن ہم ابوانے چی واپس بوتے سفرہ آئیبونا تائیبونا ربنا حامدون سمجھنا آئیبونا تائیبونا ربنا حامدون ہم پر تو تی رب حمد و سنایہ کرنے کم پر وشی و سلامتی فدا واپس بیتا ہوں تی لوگات کو سر بیتا مسلمان ہے سورت چی اللہ بھی حال نبی اور میں ہر منٹ سیکنٹ اللہ قبضہ قدرت تو کھائیں ہمیں کن دمانہ منہ اشتگا چانک سمجھے نا وقت ایک بلے ماں حفاظت تو کھائیں اور یہ دعائیں تو اگر منی روح در بھی ہے ماں حاصل شکار بھی ماں شہادت درجہ رسی منی گناہ اللہ معاف کو تن بغیر دعا درست کے گن تو مہما گناہ گارا بغیر عبادتہ بغیر اللہ توکلہ سمجھے نا مصیبتان اللہ تعالیٰ دیما کاری یہ دعا ایک تو وانے درکائی تی دیم مصیبتان اللہ تعالیٰ ہٹائنان کا ترہ بچائنان کا سمجھے نا یہ دعا ضروری ہے جی